یمن نعمتن ہن قدر یم سات ایکس انسانس یم نعمت چھن چھ یوا پچ دیوان یہ بارو او گور بیان رسول کریم صلی اللہ علیہ وسلم نعمتان مغبون فيهما كثير من الناس ز نعمت چھ خاص کر ز نعمت چھ یمن من لوکن نقصان چھ گسان گپن چھ گسان گپن کیا گو گپن گو یت مس ایکس انسانس گاٹ چھ گسان گپن گو عربی پیٹ گاٹ گسو دون نعمتن مز انسان گاٹس مز یا گاٹک شکار گسان نقصانک شکار گسان تو کیا گو بیان کو رسول کریم صلی اللہ علیہ وسلم الصحت والفراغ آگو صحت بیا گو فراغ یعنی امساد چھے وقت فرصت چھے فرصتک ایام فرصتک اوقات اور امی علاوہ صحت یم چھ تم نعم سے اللہ تعالیٰ سے عطا کرمس یمن مزن اگر نچے یمن ہن صحیح استعمال کرو پھر تم گاٹے کا سودا کرتے ہو ایمیس انسان صحت جو آسان صحت اس مز چھ ایمیس اللہ تعالیٰ سے عبادت کرنے کو زیادہ موقع صحت اس مز چھ ایمیس بیس انسان بکار یلو کو زیادہ موقع صحت اس مز چھ ایمیس پنیس مولیس ماجی خدمت کرنے کو زیادہ موقع وہ صحت مز ہے کہ انسان پرت کا چیز کرے مگر یم سات یہ بیمار چھ گسان یم سات امس یہ نعمت چھان چھین یم سات امس تکلیف چھ گسان فق چھ ونان ہائے مے آسیا صحت مز مے آسیا تت زمانس مز یہ کام کرمس یم سات بہ تندرست اوسس مگر فاذا جاء اجلهم لا يستاخرون ساعه ولا يستقدمون یہ تے پہنچے کس انسانس فرصت أكس إنسان إن شاء الله تعالى أزمايش رمز إيش سبس نيران شامس وان غار أميش فرصة كامي مگر بيس إنسان إن شاء الله تعالى رزقك وسائل قد كدي يا أكس إنسان شو خاندر بروت زيادة فرصة آسان يم سات أيالة جيب داري يمش بات أيه جي كسان أميش سد وقت شو كام كسان غويس إنسان استفادة يش كارون تات وقت سيدمز أميش فرصة روس مگر تمہ سات تھی پن وقت ضائع کران وہ نتیجی نیران یہ چھ نقصان شکار گسان کر بیان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم